ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير۔ و ہچبر چہ تو وش نہ بنت یہودی و نصارا، تاں ہما وہدا کہ تو رندگیریا بکنئے آنی مذہبئے۔ بگوش کہ اللہ ءِ راہ جند انت تچکیں راہ۔ و اگاں تو رندا کپتئے آنی واہشتانی رند چہ اشیا کہ آتک و سر بیت پہ تو علم، گڑا نہ بیت ترا چہ اللہ ءِ گرفتا دگہ دوست و مددگارے۔ بزاں تا وہدے کہ تو وت یہود و نصارایانی مذہبا گچین مکنئے و مزیرئے۔ بزاں راستیں راہ ہمے اسلام انت کہ محمد عربی صلی اللہ علیہ وسلم آئی نیمگا دعوت داں، نہ کہ بدل بیتگیں یہودی و نصرانیانی مذہب۔ بزاں اگاں یکیا حق علم و زانت بیت، پدا ایوکا پہ مردمانی وش کنگ و دنیائی فائدہانی ہاترا آئی حق ظاہر نہ کو و مردمانی واہشانی رندا کپت، آ اے وعید و بیم حقدار انت۔ الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون۔ ہمایاں کہ ما کتاب داتگ، آ اشیا واننت ہما وڑا کہ آ وانگ لوٹی۔ ہمش انت کہ اشاں اشی سرا یقین ہست و ہر کس کہ اشی منکر ببی، نی ہمش انت تاوان وروک۔ چہ کتابا قرآن پاک مراد انت۔ یتلونہ حق تلاوتہ ءِ معنی مفسرین باز وڑا کتگ۔ بزاں یا گوں دلگوشی و دلجمی ءَ واننت۔ بہشت ءِ نام کہ کیت، آئی ءِ لوٹوک بنت و دوزہ ءِ بیان کہ کیت، چہ آئی ءَ پناہ لوٹاں۔ آئی ءِ حلالاں حلال و آئی ءِ حراماں حرام زاننت۔ آئی ءِ تہا بدل و سدل نہ کناں۔ ہرچی کہ آئی ءِ تہا نبشتہ، آئی ءَ پہک بیان کناں و ہچ چیر نہ دیاں۔ آئی ءِ محکمیں آیاتانی سرا عمل کناں و متشابہاتانی نگیشتگینانی سرا ایمان کاراں۔ و چیزے کہ آنی فہما نیت، آئی بابتا عالم و زانتکاراں جست کناں۔ آئی ہر حکم و حبر سرا عمل کناں۔ آئی آیاتاں گوں تجوید و ترتیلا واناں۔ اے دراہیں معنی اے آیت تہا کاینت، تفسیر ابن کثیر و غیرہ۔ بزاں ہر کس کہ قرآنا ممنیت و محمد عربی صلی اللہ علیہ وسلم پیغمبریا ممنیت و آئی منکر ببی، آئی ہمیشگی جہمنند دوزہ انت، اللہ پناہ بداں۔ يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين۔ او اسرائیل اولاداں، یاد بکنت منی ہما احسان کہ من شمئے سرا کتگ و من شمارا مزنی داتگ دراہیں جہان سرا۔ واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون۔ و بترست چہ ہما روچا کہ کارا اتک نکنت ہچ کس آدگرے، و نا چہ آئیا بدل زیرگ بی، و نا کہ آئیا سفارش کار داں، و نا آ کمک کنگ باں۔ وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِن ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِي الظَّالِمِينَ۔ وہدے کہ ابراہیم علیہ السلام ءَ چکاست آئی پرورتگار ءَ چندیں ہبرانی تہا، گڑا آئی ءَ پورا کتاں۔ اللہ ءَ فرمان کت کہ من ترا جوڑ کناں مردمانی پیشونک۔ آئی ءَ بزاں ابراہیم ءَ گوشت کہ چہ منی چک ءُ نماسگاں ہم جوڑ بکن۔ اللہ ءَ فرمان کت کہ سر نہ بیت منی وعدہ پہ ظالماں۔ چہ کلمات ءَ مراد چک ءِ ہلار کنگ و ہجرت کنگ و آس ءِ تہا دور کنگ و آدگہ چکاس انت کہ ابراہیم علیہ السلام چہ آیاں گوازینگ بیت و آ اے درستانی تہا پہ مراد بیت۔ آئی مز اللہ آئی ءَ دنیا ءِ تہا ہمے دات کہ آئی ءَ امام الناس، بزاں مردمانی پیشوا جوڑ کت۔ ہمے سبب انت کہ مسلمانانی ہمراہی ءَ مشرک و یہود و نصارا دراہ آئی نام ءَ پہ عزت و احترام گراں۔ اللہ پاک ءَ ابراہیم علیہ السلام ءِ اے واہش پورا کت، انچو کہ قرآن ءِ تہا ایشی بیان ہستیں، وجعلنا فی ذریته النبوة والکتاب، کہ پیغمبری و کتاب ما ہمائی چک و نماسگانی تہا ایر کت۔ سورۃ العنکبوت، آیت 27۔ چہ آئی ءَ پد ہر نبی و کتاب کہ دیم دیگ بتگ، آ چہ آئی چک و نماسگاں در نہ بتگ۔ تفسیر ابن کثیر۔ ایشی ہمراہی ءَ اللہ ءَ اے ہوں گیشینت، بلے کہ ابراہیم علیہ السلام ءَ اللہ ءِ گورا مزنیں درجہ و شانے ہست، بلے اگاں آئی چک و نماسگانی تہا مشرک و ظالم بیت، گڑا آیاں ابراہیم علیہ السلام ءِ نسب و سیادی کار نہ داں۔ آ چو آدگہ مشرکانی وڑا نیست و نابود بنت۔ زانگ بہ بیت کہ اصل چیز ایمان و نیکیں عمل ایں، ہشکیں نسب و ذات کار نہ داں، ہنچو کہ یک حدیثے تہا واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت کہ من بطأ به عمله لم يسرع به نسبه۔ بزاں ہر کسا کہ آئی عمل ءَ پشتا دور دات، آئی نسب آئی ءَ دیما بارت نہ کن۔ صحیح مسلم ءِ حدیث ایں۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ وہدے کہ ما جوڑ کت بیت اللہ مردمانی یکجا بیگ ءِ و پناہ ءِ جاگہ، و جوڑ بکنت ابراہیم علیہ السلام ءِ اوشتگ ءِ جاگہ نماز جاہ، و ما قول و قرار کت گوں ابراہیم و اسماعیل اے کہ پاک و صاف بکنت منی لوگا طواف کنوک و اعتکاف کنوک و رکوع کنوک و سجدہ کنوکانی واسطہ۔ مثابة للناس معنی دواں، یکے ہمش انت کہ ثواب ءِ جاگہ، دومی ہمش انت کہ پد ما پدا آیگ ءِ جاگہ۔ بزاں اودا مردمے کہ یک برے روت، آئی دل پدا روگ لوٹی و اے شوق ہچبر گار نبی۔ چہ مقام ابراہیم ءَ ہما سنگ مرادیں کہ ابراہیم علیہ السلام ہمائی سرا اوشتات و بیت اللہ جوڑ کنان کت۔ اے سنگ ءِ سرا ابراہیم علیہ السلام ءِ پادانی نشان ہستاں۔ نی اے سنگ کانچ ءِ تہا حفاظت کنگ بتگ کہ ہرچ حاجی عمرہ کنوکے بہ آسانی آئیا دیت کن۔ اے جاگہ ءَ طواف کنگا چہ پد دو رکعت نماز وانگ ءِ حکم ایں۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَٰذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُم بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ قَالَ وَمَنْ كَفَرَ فَأُمَتِّعُهُ قَلِيلًا ثُمَّ أَضْطَرُّهُ إِلَىٰ عَذَابِ النَّارِ وَبِئْسَ الْمَصِيرُ۔ وہدے کہ گوشت ابراہیم علیہ السلام ءَ کہ اے پروردگار، جوڑ بکن اے شہرا امن شہرے و روزی بدئے اشی نندوکاں چہ نیوگاں ہرکسا کہ ایمان آورتگ چہ آیاں اللہ ءِ سرا و آخرت ءِ روچ ءِ سرا۔ آئیا بزاں اللہ ءَ فرمان کت، ہرکس کہ کافر انت، نی من آئیا ہم فائدہ دیاں چیزکے روچا، پدا آئیا پہ زور دیم دیاں دوزہ ءِ عذاب ءِ نیمگا و سکیں سلیں جاگہے پہ واتر بیئگا۔